السلام تنعتقبلوا فنونا مكتال تركبوا ذكركم تعزبتنا هم يتوعلون لهم ربع سلسة مسكرم فرق مع فرنسا دالوه هاجراون زينات حيزلكم قريبا زلخو عدي بعبدي مكتالكم بخبرنا عدمكم في لما أرس زينا زخري بحث مسكرم جمار بلتا وغالسب درجة زواجاش باركا أو هايكوتا تخايدو أب هاجراو مرمرا شامناي كفلي خاب استساتفو تمهارو سان شمونتن ندو شمونتن ميتاويت كم زحلفو منيسرة تمرتي قليزو أب زبادو باب هاجراو مرمرا خلاي درجة بلوت نتبن زمزقبو شلمات دندن تعديلو أب زيناتات وصاي تشاينا بمخنيات زخر مبل 8 عامت نايتي أب لعلي جابان استغوانا تصفتو عوت عبو تادراوي سلفي أكايدا بولاند نايز عامت زيز عابي ناي آير مريتن بحرن وتادراو لمت كم تجمرت تقاليحو روسيان تشاينان خلتي انزل رقب حدش مسمر كرت فترة وغاز منهات سمع كتمان زرزر زينام زخر بحث مسكرم جمار برتاو ألسز بإرترا بدرجة زواجاش باركا أب هايكوتا تخايدو نتي أب كتر حاولت سو أحمد دريس عواتس تخايدة زنبل استخاتاتله وكليرينا قداو تولدن زدالو تسبتسب ميكايل حدقو كوربايا بحث مسكرم مبل سوسان 4 عامت مجمار بريتاو قالسز بيرتا بدرجة زواجاش باركا أب هايكوتا بدنك تذكرا أبتي بسلفي هزبن سراويتن زتسنين يزغر مدب أما حدار زواجاش باركا أمباسادر محمود علي حوري زركوبهم حالفتن أزست سراويتن أب قصر مكان مقابر حربنياتات فلسطة تخيلهم وانا دايركتر كفلي بالن سبورتن ناتو إدريس صالح حبز سمعو قال اتنا يزغر مدب أبتي أسكرين في اللامع تقاو قالسز بيرتا حربنيا سوى حمد إدريس عواته بخبز عرفو البوتا متكيادو رزين ترقم كمزلو بمتكاس من اسيات قعزو ناتنا زحاتو تواقا تجنزيبهم مدرخ زطلبو أبركتون ستافين كقبرو كمزقبات زغاغيرو أما حدار نوزوبا هايكوتا أتو الشيخ الدين صالح بوغنو علامانا يتزغري من تناتنت نزستوس دحريان زتسقر مسقدلن نام من اسيات ولدوتات نمتح اللاف سلزخونه عمت متصب استفلالي من السنادوتات كم زكايد قليتهم أبطا قاطامنا تعلزن صوارق بهلاون سنتوهم مدبات قريبهم زي كم زيلون كلهم مبل سوسان 4 عامت مجمار برتاو قالس حزب إيرترا أب جوبا دوبو السودان كم هون ستوكهولم شودن بتمساسال أقبابات كم تتصنبله كابتي بوتاز بصحنا حابريتا أفليتهم أب هاجراو مرمرا شامناي كفلي عامة تمرت 2024 كاب استساتفو أستاذ 7 شيح تمهارو توم سوسان شمونتا ميتاويت حليفهم أم منيسرة تمرت حلاف جنفر مزنان هاجراو مرمران أتو هبتا أسفان إيرينا بزهابا حبريتا كاب سوسان شعتن شحن 915 تمهارو 46 بخل تميتاويت دك نستيو زركبهم 48 شحن 84 ناب زغتل درجة كم زحلفو قليزوم أتوزيد درو ناب أبيت تمرتهم تلاخ زحبر أتو هبته متأن محلاف كام ناي زحلف عمت بعشر شمونتا ميتاويت عبيت كم زمسقبه كابتم زحلفو دما شمونتا ميتن سلاسان دك نسيو دركبهم 1480 شمونتا تمهارو 9 لعليون ندبي زمتو مخانم حبيروم متأن محلاف منصر زواتات كرن كله زبا عن صباح 5 ميتاويت زبا دوب 7 ميتاويت زبا قاش باركاس 9 ميتاويت زبا ماكل 7 ميتاويت زبا سمينا وقيح بحري 5 ميتاويت زبا دوبا وقيح بحري 7 ميتاويت سعودية 9 ميتاويت كسلا السودان 100 ميتاويت حتى كل خلد ما 7 ميتاويت كم زخنة أتو هبتب توسع خبريهم أتو هبت أمو داتا زخونة مهاراي أبا وهابا نتبق الريتا ويكبر هالوز داليوم الزهلو أبتاز مهار الله بيتمرتي حتى قرب كم زخل حبير الله أب هاجرامر مراحل أي درجة بلوت نتبن زمزقبو أبا لاسلاسان شوعتن زوريا بموهاد أبا يتزفت هماماتي انت مرتن زبادو بشلمات دندن تعديلو نتي أب كتمام من دفراس تخيد سنسرع الساقطات لو كليرينا في المنتكابو تبتبالو هذا كابتن موسي تمهارون المحياش حجز يزخون رعايتات متبع نبلسات تمهاري سلازخونه دما همامته زبادوب مس جنفر ميستر تمرتي زبادوب بموهاد
ዓመት መጽ ኣብ ሃገራዊ ምርመራ ካልኣይ ደረጃ ማለት ማትሪክ ብሉጽ ነጥቢ ንዘመዝገቡ ንኡዳት ተምሃሮ ኣብ ምትባዕ ዝርከብ ኣብ ዞባ ደቡብ ብምውሃድ ኣብያተ ጽሕፈት ሃዋመትን ትምህርትን ኣብ ሃገራዊ ምርመራ ካልኣይ ደረጃ ማለት ማትሪክ ብሉጽ ነጥቢ ንዘመዝገቡ ኣባላት 37 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ሽልማት ደንደን ተዓዲሉ ብክልተ መስከረም ኣብ መንደፈራ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ካብ 3 ክሳብ ሙሉ 4 ነጥቢ ዘምፁ 284 ተምሃሮ ክሽለሙ ከለው ብደረጃ ዞባ ልዑል ቁጽሪ ዘሸለመ ኣብያተ ትምህርቲ ድማ ተተባቢዐን 64 ካብቶም ንሽልማት ዝበቁዑ ተምሃሮ ሙሉ 4 ነጥቢ ዘምፁ እዮም ሓላፊ ሃማመት ዞባ ደቡብ ኣቶ ግርማይ ገብሩ ኣብ ዘስምዑ ቃል ዕላማ ሽልማት ደንደን ምሕያል ተወዳዳርነትን ምሕዳር ቅዱስ ቅንኢ ኣብ ንኣሹ ተምሃሮ ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ ዝሓለፈ 4 ዓመታት ን165 ተምሃሮ ከም እተዓደለ ገሊጹ ሓላፊ ጨንፈር ትምህርቲ መምህር ህብቲ ዝጊ ኪዳነ ብወገኑ ምስጢር ብሉጽ ውፅኢት ተምሃራይ ጎኒ ጎኒ እቲ ውልቃዊ ጻዕሪ ግቡእ ምክታልን ምትባዕን ወለድን መምሃራንን ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ ትምህርቲ ዝግበር ወፍሪ ዝያዳ ውፅኢታዊ ምእንቲ ክኸውን እቲ ምውሃድ ክሕይል ኣዘኻኺሩ ኣብ ማሕዳር ዞባ ደቡብ ኣቶ ሃብታብ ተስፋጼን ኣብ ዘስምዑ መዛዘመ ቃል ተምሃሮ ኣመዝጊቦምዎን ዘለዎ ውፅኢት ከም መሰረት ንዝቕጽል ናይ ትምህርቲ ጉዕዞም ብምውሳድ ኣብ ኮሌጅ ንዝበረኸ ውፅኢት ጻዕሮም ክሕይሉ ኣዘኻኺሩ ሽልማት ደንደን ብደረጃ ዞባ ደቡብ ኣብ ሃገራዊ ምርመራ ካልኣይ ደረጃ ማለት ማትሪክ ብሉጽ ነጥቢ ንዘምፁ ተምሃሮ ንምትባዕ ኣብ 2022 ዝተበገሰ መደብ እዩ ሽልማት ደንደን ንዕውታት ዝያዳ ተጊሆም ንኽሰርሑ ሓላፍነት ዘሰክም መደብ እሞ ንኹሎም ናይ ሃገራዊ ምርመራ ካልኣይ ደረጃ ሕለፍነት ብዘመዝግቡ ተምሃሮ ኣብ ናይ ቀጻሊ ትምህርቶም ዓወትን ኣሳልጦን ንምነ ፊልሞን ትካቦ ወኪል ኣገልግሎት ዜና ዞባ ደቡብ ካብ መንደፈራ بدرجة هاجر حدا خاب زعبي مرببات زخنة أم محدار زبا مأكل تواريد زلو مربب سرعة حبريتا أبسولتنا تنتفات نسرح لعول ترايز أوت كم زلو تقليتو وكيل رينا نظرت بين دالوتو تبتاب الالتهاب تماريم كتور بيا من محدار زوا مأكل زوادو مربب سرعة حبريتا أبتحتيو نزنت فأكلاتن زوباتاتن بمتأسسار سلطنا سراح عم رقاقاس لعول ترايز أوت كم زلو كفل ستاتيكسن جوغرافا وسرعة حبريتان أفليتم أبتكفلي حلافج أنفر كمبيوترن سرعة حبريتان أتو قرما يوحانس نئرنا أبزها وحبريتا أما كلا بيت حفت راي تداريتو زنابرا زرقح مربب حبريتا أبز أوانزي نعسر شدشن زوباتات كم أول تنافرن كالوت أكلاتن أبز شفنا لدرجة بتحكم زلا بمتكاس بدرجة هاجر كابتم زعبي مرببات كم زخونة قليتم حدا كابتي زخبه بدهوتات أقولقلت كي قارت كان زلا مرببات ناب زمنا مسققاري زبلعاتو قرماي كفل ستاتيكسن جوغرافا وسرعة حبريتان صفتن سلوت انتن زوهاب أقولقلوتات نمرققات أبقات آلت عركم دركبو أبريهم أتو قرماي أسعيبو كونسات حبريتا وحسن خخوون بزح درجاتات كم زلو كينوتي تكنيكا وشانخ قناني حلافنة بهلين مقصقاس كم زسرح بمقلات أولات عتوات كخونو تمحتينو أمودات دما مس تكنولوجي إن تقع عسكا زمنا ونتن صفحة النايت توادي زلو مربب كم ببال كم ناي متى أمدبات كم زخونة قليتو نخلكم تعذب تسأل زينا وزايد دقينا نمكتالكم بخبر نعدم زينا وزاي تشاينا بمخنيات زخدم بل 8 عمت نايتي اب كالاي كونات عالم اب لعل جابان سوغانا صفتا عوت نوتادراو عقمان ناي مكلخال تكنولوجيا انزن تبارك عبي وتادراو سيلفي لو مسلسته مسكرما كايدا ابتاب كتما بيجينغ سخايدن استاد 7 دقائق زغزلن وتادراو سيلفي قد محجن مريد زي قربه زمناو اطوارن لعل 10000 سراويتن كم تساتفوا تقاليحهم أبتقاتامي نيكولي سوات وارك سكن زخل سجر أهجور باليستيك ميسايل لعلفتنا دمت زون شفت على مركب ميسايلات أبتحت ماي زنك أساس سبالبون نفرتي استراقة أطوار سرعة مكل خال أير زمان وين نفرتو جن استراتيجيا وين دبدبتي نفرتنا مريت قريبا بريزيدنت شي جين بينغ أبزهابو مجلسي أبزوان زعلمنا سلام ويكونات زبل مرجع قتي مواخم زلو أتنكيعوم إذا خمسين كله بريزيدنت فيدريشن روسيا فلاديمير بوتينن بريزيدنت سمين كوريا كيم جونغ أونن زركبوم لعل 25 مرحتي أبت مريت كم تعذب تخم ترخ تفليتهم تشاينا نزخر نايت أب 1945 سقونا صفتو عوت وتادراو سلفق تكايد دحر 2015 إزي نخل أي جزي خمس خونة سبتابات يحبرو
ፖላንድ ማለ ክልተ መስከረም ናይ ዝዓመት ዝዓበየ ናይ ኣየር መሬትን ባሕርን ወታደራዊ ልምድ ከም ዝጀመረት ንሰንበት እዚ ተሃገር ብምጥቃስ ማዕከና ዜና ቃሊሕን ኣብዚ ልምድ ልዕሊ 30,000 ወታደራትን ልዕሊ 600 ኣፅዋርን ይሳተፉ ምህላዎም ተፈሊጡሎም ዕላማ ናይቲ ልምድ ክመጽእ ዝኽእል ስጋኣታት ምብዳህ ዘኽእል ዓቕሚ ሰራዊት ፖላንድ ንምድንፋዕ ከም ዝኾነ ሰበስልጣን ተሃገር ሓቢሮም ፖላንድ ነዚ ልምድ ተካይድ ዘላ ሰራዊት ሩስያን ቤላሩስን ኣብ መፋረቕ ናይ ዝወርሒ እዚ ሰፊሑ ሓበራዊ ወታደራዊ ልምድ ንምክያድ ኣብ ዝዳለወሉ ዘለዉ እዋን እዩ መንግስቲ ፖላንድ ከም ኣካል ናይቲ ዓቕሚ ምክልኻል ንምዕባይ ዘካይዱ ዘሎ ፃዕሪ ኣብ 2026 ልዕሊ 54 ቢልዮን ዶላር ንምክልኻል ክስልዕ መደብ ከም ዘለዎ ይዝሕበር ተወሳኺ ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ከይቱ ዝዓይነተ 180 ዘመናውያን ታንክታት ምሽማት ምስ ደቡብ ኮርያ ውዕል ከም ዝኸተመ ዝዝከር እዩ ሩስያን ቻይና ንክልተን ዘራኸብ ሓድሽ መስመር ቀረብ ተፈጥራዊ ጋዝ ንምህናፅ ስምዕ ከቲመን እቲ ካብ ምዕራባዊ ሳይቤርያ ተበጊሱ ብሞንጎልያ ኣቢሉ ናብ ሰሜናዊ ቻይና ዝኣቱ መስመር መስርሕ ህንፀቱ ምስ ተዛዘመ ዓመታዊ ኣስታት 50 ቢልዮን ኩቦ ጋዝ ከም ዝልእኺ ዝሕበር ዘሎ በዚ ድማ እዚ ልዕሊ 2600 ኪሎ ሜትር ዝንውሓቱ መስመር ኣብ ምድንፋዕ ቁጠባን ክሽርክነታዊ ምትሕግጋዝን ሩስያን ቻይናን እወታዊ ኣበርክቶ ከም ዝህልዎ ይእመት ነዚ ዋጋ 25 ቢልዮን ዶላር ዓቢ ፕሮጀክት ብዝምልከት ዝካየድ ዝርብ ካብ 2006 እኳ እንተጀመረ ንሓያሉ ዓመታት ተቋሪፁ ከም ዝፀንሐ ፀብፀባት ይሕብሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሩስያን ቻይናን ካብ ዞባ ሳይቤርያ ተበጊሱ ናብ ምብራቃዊ ቻይና ብዝወስድ መስመር ክካየድ ዝፀንሐ ቀረብ ተፈጥራዊ ጋዝ እውን ዓመታዊ ካብ 38 ናብ 44 ቢልዮን ሜትሮ ኩቦ ንምዕባዩ ኣብ ስምዕ ከም ዝበፅሓ ተቃሊሑ እገዳታት ሃገራት ምዕራብ ተነቢርላ ዘሎ ሩስያ ሰደድ ፍርያታ ናብ ቻይናን ህንድን ብምቕናዕ እወታዊ ቁጠባዊ ገስጋስ ተመዝግብ ከም ዘላ ይሕበር መራሕቲ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ሩስያን ትማለ ክልተ መስከረም ኣብ ከተማ ቤጂንግ ኣብ ዘካይዶ ዝርብ ምትሕግጋዝ ሃገራቶም ኣብ ዝተፈላለዩ ጽላታት ምስራሕ ተሰማሚዖም ፕረዚደንት ሺጂንፒንግን ፕረዚደንት ቭላድሚር ፑቲንን ኣብ ርክቦም ሩስያ ናብ ቻይና ትገብሮ ሰደድ ባህርያዊ ጋዝ ክብ ከተብሎ ቻይና ድማ ሩስያውያን ገያሾ ናፃ ቪዛ ክትፍቅድ ምዃና ሓቢሮም ሩስያ ናብ ቻይና እትልእኾ መጠን ጋዝ ካብ ዝመጽእ ቀረባ ዓመታት ዕለታዊ ናብ ልዕሊ 100 ቢልዮን ሜትሮ ኩቦ ተዕብዮ መደብ ከም ዘለዋ ኣብ ትርክብ ተገሊጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲኦም መራሕቲ ኣብ ዞባውን ዓለማውን ፀጥታ ዘለዎም ምትሕግጋዝ ከዕብዩ ተራዳዲኦም ኩሉ መድያዊ ዝምድና ሩስያን ቻይናን ዓመታዊ እናደንፈዐ ይኸይድ ከም ዘሎ ፀብፃባት ይጠቕሱ ዕጡቕ ተቃዋሚ ጉጅለ M23 ናይ ሰላም ተበግሶ ከም ዘይብሉ መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ከሲሱ እቲ መንግስቲ ነዚ ዝገለጸ ናይ ሰላም ዝርብ ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን እቲ ጉጅለ ኣብ ኣውራጃ ኪቮ ሓድሽ መጥቃዕቲ ከም ዘካየደ ብምውቃስ እዩ ነቲ ክሲ ዝነፀገ ዕጡቕ ጉጅለ M23 ብተመሳሳሊ ጉዳይ ንሰራዊት ኮንጎ ከሲሱሎ እዚ ሓድሽ ምዕባለታት መንጎኝነት ቀጠር ኣብ ከተማ ኣደውሓን ዝካየድ ዘሎ ዘተ ሰላም ኣብ ሓደጋ ክእትዎ ከም ዝኽእል ምስ ኩነታት ኮንጎ ቅርበት ዘለዎም ወገናት ይእምቱ መንግስቲ ኮንጎ ነቲ ዕጡቕ ጉጅለን ካብ መፋረቕ ዝሓለፈ ወርሒ ንሓሰ ክትግበር ዝነበሮ ስምዕ ምቁራፅ ተኽሲ ምኽታሞም ዝፍለጥ ኮይኑ ዛጊት ከም ዘይተተግበረ ፀብፀባት ይረድኡ ካብ መወዳእታ ወርሒ መጋቢት ናይዚ ዓመት ጀሚሩ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት 4 ዙርያታት ዝርብ ከም ተኻይደ እዩ ዝሕበር ኣብ ዝሓለፈ ሳለስቲ ምብራቃዊ ኣፍጋኒስታን ዝተኸስተ 6 ሬክተር ምቅጥቃጥ ምድሪ ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ናብ ልዕሊ 1400 ከም ዝዓረገ ፀብፀባት ሓቢሮም ልዕሊ 3300 ዳያም ዝጠፍአን ዝቆሰሉን ግዳያት ምህላዎም እቲ ኣሃዝ መሊሱ ክውስኽ ከም ዝኽእል ሰመዚ ስርሒት ምድሓን ህይወት ኣፍጋኒስታን ኣሚቶም ኣለዉ ኣብቲ ከባቢ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ዝኣወጀ መንግስቲ ኣፍጋኒስታን ግዳያት ንምርዳእ ኣህጉራዊ ሓገዝ ሓቲቱሎም እቲ ኣብ 8 ኪሎ ሜትር ማዕሙቕ ዝተኸስተ ምንቅጥቃጥ ድሕርቲ ኣብ 2023 ኣብቲ ሃገር ዘጋጠመን ልዕሊ 2400 ሰባት ዝቐተለን ተመሳሳሊ ሓደጋ ዝዓበየ ክሳራ ዘውረደ ኮይኑ ኣሎ ዜናታት ምዛም ኣርእስታት ዜና ክደግመልኩም ዝኽሪ ባሕቲ መስከረም ምጅማር ብረታዊ ቃልሲ ብደረጃ ዞባ ጋሽ ባርካ ብሃይኮታ ተኻይዱ ኣብ ሃገራዊ ምርመራ ሻምናይ ክፍሊ ካብ ዝተሳተፉ ተምሃሮ 68.8 ሚታዊት ከም ዝሓለፉ ሚኒስትሪ ትምህርቲ ገሊጹ ኣብ ዞባ ደቡብ ኣብ ሃገራዊ ምርመራ ካልኣይ ደረጃ ብሉፅ ነጥብን ዘመዝገቡ ሽልማት ደምደም ተዓዲሉ ቻይና ብምኽንያት ዝኽሪ መበል 80 ዓመት ናይቲ ኣብ ልዕሊ ጃፓን ዝተጎናጸፈቶ ዓወት ዓብ ወታደራዊ ሰልፊ ኣካይዳ
ሆላንድ ናይ ዝዓመት ዝዓበየ ናይ ኣየር መሬትን ባሕርን ወታደራዊ ልምምድ ከም ዝጀመረት ተቃሊሑ ሩስያን ቻይናን ክልቲአን ዘራኸብ ሓድሽ መስመር ቀረብ ተፈጥሮኣዊ ጋዝ ንምህናፅ ስምምዕ ከቲመን بارك زخوركم تعزبت حفشة وزيناتات تابسزازي من الله سلام كتالكم نمسكن مسترف مدباتنا نحدقكم بوغنا بركم عالتي